الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال النبي صلى الله عليه وسلم لما جاء النعي جعفر حين قتل فقال النبي صلى الله عليه وسلم اصنعوا لآل جعفر طعام فقد أطاعهم ما يشغلهم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم اقوال نبی پھول ہیں بدعات ہیں کانٹے اقوال نبی پھول ہیں بدعات ہیں کانٹے ہم پھولوں کو کانٹوں سے جدا کرتے رہیں گے عزیزانو د نری پنوس او د گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو داد اہل سنت والجماعت د علماء دیوبند او د امت مسلمہ د احناف و متفقہ عقیدہ دا چه قرآن او حدیث دا زمنگ ستاسو دا پارا بہترین رنا دا اہل سنت والجماعت پا دے خبر باندے متفق دی چه دا مردہ دا پارا اصال ثواب ہر قسم نفلی عبادت یا سبدنی عبادات چد مسنونی طریقے باندی اوشی مثلا سخوراک یا مٹائی یا نقد رقم یا کپڑے یا نفل منزنا یا روجے یا حج یا عمرہ یا تلاوت یا تسبیحات یا کلمت طیبہ ویل یا مستقل صدقہ جاریہ کول لکا جماعت جڑول دینی مدرسہ جڑول او دی دینی مذہبی کتابونو دا اللہ پلار کی داغی اشاعت کول ہر قسم دنے کے کار چوشی او داغی ثواب مردہ پسی او بخلیشی نو دا مردہ پسی رسی دا زمنگ دا اہل سنت والجماعت اتفاقی عقیدہ دا دا شامی بہشتی زیور اومدارنگ احکام میت کے مولانا عبدالحی لکھنوی رحمت اللہ علیہ ڈاکٹر عبدالحی رحمت اللہ علیہ پر صفحہ نمبر 98 باندے دا بحث لکھلے رہے چیز منگ پر نز باندے دا صدقے یا دا خیرات یا دا نفلی عباداتو یا دا بدنی عباداتو ثواب رسول مردت جائز دی و ایصال ثواب شتا لیکن دا ہم یاد ساتے چھے پا زمنگ پا مذہب کے
او شریعت مطہرہ کی دا صدقے دا پارا سا خاص ورز مقرر ندا نو دا غی دا پارا سا وقت مقرر دے او نو دا صدقے دا پارا سا زی مقرر دے او دا صدقے دا پارا مخصوص سیزونا ہم مقرر ندی چی خام خوابت روٹے پخائی یا بخام خوری جی پخائی یا بخام خامی ٹائی ورکائی یا بخام خواہ واو پسال لئے نا داشم نشتا بس مطلق صدقہ چی پا شریعت کی دزان طرفنا قیوداتنا علاوہ آغا مردت رسی صرف دا پا کی شرط تے چی دا صدقہ با دا سنت و خلاف نئی نو ننورد زما بیان دا مردہ پسے چی کم شما دا خلق کئی بعض خلق دا اول ورز خیرات کئی بعض خلق پا دریم باندی کئی بعض خلق جمعے باندی کئی بعض خلق شپگو میاشتو نپس کئی بعض خلق چلویختی کئی اور بعض خلق کالیز مناووی دا تیر جنازے کے ہم ما پا دے خبرہ کڑے وا آغی نمخ کی جنازے باندے ہم ما دا خبر کڑے وا او دا موازحہ کڑے وا چی زمنگ پا نز باندے دا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ پا نز باندے دا خیراتونا چی رکم معین وقت باندی کی گی یا دا دریم پا شکل کے یا دا اول ورز پا شکل کے او یا دا جمعے پا شکل کے او یا دا چلویختے پا شکل کی گی دا بدعات دے دا حرام دی دا گناہ دا خدا آغی باوجود ہم زما علم تا دا خبر راغلا چھ بیا ہم دا مردہ کور والاو دا دریم کڑے وا زما زرکے دا خیال پیدا شو چھ کی دیشی دا خلق بوئی چھ دا مسئلہ بچر تا دوی دا زان نکڑی نما پا دے مسئلہ باندے دا ٹول دلائل ارا جمع کڑی دی انشاءاللہ دا ہر کتاب حوالا او دا ہاغے عبارت او دا ہاغے صفحے نمبر با زتاسو تا بیانوم او تاسو بے انشاءاللہ چواو رئی او دا با کسٹ کے ہم ریکارڈ کی گی کم یو کس چے پدے باندے اعتراض لرلیشی اغت اجازت تے کم چالے اڑلیشی کم ملائے جواب کولیشی یاران زندہ و صحبت باقی زمنگ دا فریضہ دا چی صحیح حنفیت او دا اہل سنت والجماعت صحیح ترجمانی اوکو اٹھولو ناول پدے باندیو حدیث مبارک تے عبداللہ ابن جعفر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی لما جاء نعی جعفر حین قتل وی کلچ جعفر رضی اللہ تعالیٰ عنہ شہید شو او دا غد شہادت خبر راغے نو پیغمبر علیہ السلام والسلام ادرے دو صحابہ کرام تا او د محلے ولا اوتیو اعلان وکو ورتوی وچ اسنعو لآل جعفر طعاما اے صحابہ کرام د جعفر کول کور والا او د پارا د روٹے بندوبست وکئی ول فقد اطاهم ما يشغلهم زکہ چا وی باندے داس مصیبت را غلے دے داسی تکلیف اور باندھے راغلے دے یشغلہم چاغے مشغول کڑی دی دے کار و روزگار نام امام شافعی رحمت اللہ علیہ پخپل مسند کے جلد نمبر 1208 باندھے دا روایت پیش کرے دے امام احمد صاحب جلد 1205 باندھے پیش کرے دے ابو داود جلد 2 صفحہ نمبر 91 باندھے ترمیزی شریف جلد 1 صفحہ 95 باندھے ابن ماجہ جلد 1 116 اور جلد 1 177 باندے دارو قطنی پہ 194 اور 197 باندے جلد بحقی جلد 4 صفحہ 61 باندے تلخیص الحبیر جلد 1 صفحہ 68 باندے دو کتابونو دا روایت نقل کرے رہے اور کدیشی چی سوک دا خیالو کی چی دا روایت بضعیفی نو امام ترمذی رحمت اللہ علیہ چھ کمزے کی دا روایت نقل کرے دے صفحہ 1195 باندی دے دا ویلی دی چھ دا حدیث حسن دے یعنی قوی حدیث دے
او امام حاکم رحمت اللہ علیہم دی حدیث تا صحیح ویلی دی او جلد ایک صفحہ 372 باندی ور تا صحیح ویلی دی او علامہ ذہبی رحمت اللہ علیہم دا آغا موافقت و ملگرتیا کردی دا قانون دارے چھ حاکم کم روایت تا صحیح ہو آئی چھ ترسو پورے امام ذہبی ور سر ملگرتیا نوی کڑی نو یوازے دا امام حاکم خبرہ قبول نہیں دل تائی چھ دے حدیث کے اگر تصحیح کرے دے نو امام ذہبی ملگرتیا کرے دا او حوالہ میں دل درکڑا او دا دے روایت دا دے حدیث پر انا کے علامہ انور شاہ کشمیری دیوبندی رحمت اللہ علیہ پخپل کتاب عرف الشزی علی الجامع الترمذی جلد ایک صفحہ نمبر 194 کلی دی یستحب للجیران والاقرباء صنع الطعام لأهل المیت دا دیوبندی و حنفی عالم وی دا دے روایت دلان دے فرمائی چی مستحب دی دا کلی والا خلق دا پارا او نے رشتہ دار دا پارا چی آغا دا مردہ کور والا دا پارا روٹے پخکی او مردہ کور والا باندی اخری دا نچ دا خیٹاور دے لارشی دا مردہ ندی اخری دا شینشتا امدغ مضمون باندے علامہ خلیل احمد سہارنپوری الدہلوی ثم الدیوبندی الحنفی رحمت اللہ علیہم لکلی دی بذل المجہود جلد 5 صفحہ نمبر 189 کے علامہ ابن قیم الجوزی رحمت اللہ علیہ پزاد المعاد جلد 1 صفحہ نمبر 28 باندی لکلی دی چھ خلق دا مردہ کور والا نروٹے خوری پکار دارے چھ مردہ کور والا تا روٹے ورولی گی دا علماء دیوبند او دا دا امام اعظم صاحب دا مذہب حوالی دی چھ اگوی فرمائی لی دی چھ مردہ کور والا لبا روٹے ورکی او دا دے حدیث پرنا کی ویلی دی اغین علاوہ باز دا سے خلق شتا چھ اگوی دا خیٹ شوقیان دی او دا میدے مریضان دی او چھ کمزے خوراک وګوري نو پپڑو نٹینگی آغوی چھ کتابون لکلی دی نو دا حدیثو او دا فقہ نا خلاف لکلی دی لکا توضیح المسائل صفحہ نمبر 19 یو ملا لکلے دے مولوی فضول گول نمی دے نمی فضل گول دے خزورتا فضول گول وائم آغوی لکلی دی چھ دا اول ورد خیرات دیر خشے دے نو دیر خو خود دے چھ تے خورے وخی و تال خنی پیغمبر علیہ السلام فرمائی چھ نا پا والے ورزی ورطا روٹے تاسو پخکے دوائے میں دریا میں باندی تاسو ورطا پخکے آگا نہیں مخورے دیوئی چھ نا دیر خشیدے ہوئی نو بہرحال خیر القرون کے صحابہ کرامو پا دور کے درو ورزو پورے دا مردہ کورنا خوراک کول امام احمد رحمت اللہ علیہ پا مسند احمد کے دوائم جلد 204 نمبر صفحہ کیلی کلی دی ابن ماجہ پہ جلد 1 صفحہ نمبر 117 کیلی عن جریر ابن عبداللہ البجلی رضی اللہ تعالی عنہ قال کنا نرا او نعد الاجتماع الى اہل المیت و صنعت الطعام بعد دفنه من النیاحت فرمائی چی جریر ابن عبداللہ بجلی فرمائی چی منگا صحابہ کرام چیو زمنگ صحابہ کرامو پہ مابین کے بعد مردہ کورنا تر درو ورځو پورې خوراک خوړل د خخولو نه بعد به خوراک خوړل منګ داسې حرام ګڼل لکه څنګه چې نوحه ماتم حرام ده. نوحه پیژنې؟ نوحه شیاګان په خپل مرده باندې ویر کوي او هغې کې ډېر لوی جړا او فریاد کوي او د مرده محاسن بیانوي چې ته خو غر وې او ته خو بادشاه وې او تعالی خوب دنیا رات لا کاغذ سره کلی کیم چانه پی جندو خودوی دا سے اسمان تے اوخی جئی نو آغا پا اتفاق دا اہل سنت والجماعت نوحے کا والحرام دی ماتم حرام دے نو صحابہ فرمائی چی لکا سنگا ماتم حرام دے دارنگی با دا مردک کور نخوراک کول منگ حرام گنل کسو کوئی چی ماتم کمزے کے حرام دے نو امام نووی رحمت اللہ علیہ پا شرح مسلم جلد نمبر 1 صفحہ نمبر 303 او خلیل احمد سہارنپوری رحمت اللہ علیہ بذل المجہود صفحہ جلد 5 صفحہ نمبر 188 باندی دالی کلی
چی نوحا او متم بل اجماع حرام دے نو لکا سنگا چیاغا حرام دے دا سی تر درو ورزو پوری دا مردہ کورنا خوراک حرام دے. جریر ابن عبداللہ چی دا کم روایت ما پیش کے چی درو ورزو پوری با خوراک منگ ماتم پشان حرام گنلو کی دیشی سوکوائی چی دا حدیث ضعیف تے. کم حدیث چی پیش کے دا غب مقام پیش کے چی آغا سمر قوی دے نو دا روایت امام نووی رحمت اللہ علیہ لکی چی دا روایت صحیح روایت تے ضعیف نرے. المجموع للنواوی جلد 5 320 باندی لکی چی روایت بالکل ٹائٹ تے. امام بصیری رحمت اللہ علیہ پا الزوائد فتح القدیر کی لکی جلد 2 صفحہ نمبر 142 کی چی صحیح روایت تے. اور کبیری 609 نمبر صفحہ کی لکی لی دی چی روایت بالکل ٹھیک ٹھاک تے. نو دا صحیح احادیثو پر رنا کے دا مردہ کورنا تر درو ورځو پورے خوراک کول حرام دی او دا کلی محلے والا و دا پارا مستحب دی چی آغا با درو ورځو پورے مردہ کور والا سر تعاون کئی نکی اغونا بے خوری دا حوالے زان سرولی کئی کنی تا تقریر کے سٹ پیدا کے کم زینے چی جواب روڑے شے تاسو تا اجازت تے. اوس دا خو احادیث و محدثینو دا لیکلی وچ حرام دی زمنگ فقہ سوئی پکار دارے چ منگ اول احادیث گورو بیا دا فقہ کتابونو گورو. نو احادیث ما در تا بیان کرل محدثین سے فرمائی ابن قدامہ رحمت اللہ علیہ فرمائی پا المغنی جلد 3 صفحہ نمبر 497 باندے بلوغ الامانی جلد 8 صفحہ نمبر 95 باندھے تسلیۃ المصائب صفحہ 99 باندھے دس عبارت نکلے رہے. فاما صنع اہل المیت طعاما للناس فمکروہ لان فیہ زیادۃ علی مصیبتہم وشغلا لہم الی شغلہم وتشبہا بصنیع اہل الجاہلیت وروی ان جریرا وفد علی عمر فقال هل یناح علی میتکم قال لا قال فهل يجتمعون عند اهل الميت ويجعلون الطعام قال نعم قال ذاك النوح. فرمائی چھے تیارول دا روٹے خلق دا پارا دا مردہ کورنا دا مکرو دے. ولی مکرو دے؟ مکرو نا مراد دلتا حرام دے رستو بیزت تشریح قوم انشاءاللہ. زکا مکرو دے چھے دا دا غوی مصیبت نور زیادہ ولدی یو طرف تے خوی مڑے شوی دے یو طرف تا منڈی تردی وہی خورا کولا پخی خلقو لا علا ملمانے بھی بلا ورز ما دا کور والا تا ٹیلیفون ہوکا چی دا کم کور کے وفات فوتگی سے ہوا مائی جی تاسو یو 2 منٹو دا پارا تشریف راوڑے زدر سر خبر کون وی در زم خوچی کلا 100 منٹا تیر شو بیائی ٹیلیفونو کچی جی دیر ملمانی دی اوزگار نہیں نو دا جزان زکنی اوزگار چی آغا خوچی چا کر مڑے پیخ شی نو زمان ستاسو علاقہ کی آغا گو ادا سی شی لکوا دور کر پیختے خلق دمر تنگ کی چی آغاز عزت قدر منڈے ترڑے کٹونا رو باسا بالختونا اچوا دا طول سیزونا نجائز دی پدے بز انشاءاللہ وقتاً فوقتاً بیانات کوم اور دغ سے حوالے بدل در کوم زبانی خبر بنا کوم انشاءاللہ. نو آغا بیا ما ترا نغلو خو خیر خبر ہے الحمدللہ او منلا پا جنازہ کی چی کم بدعاتو نما ورطویلیو چی دا مکوے الحمدللہ یو بدعات ہم نو گڑے اللہ دی دا غوی مردو بخی خدے دے بیا دا مصیبت نو ساتی. نو ابن قدامہ فرمائی چے دا روٹے تیار اول خلق تا دا حرام دی زکا چے پدے کی دا غوی مصیبت نور زیادی دل دی او بل دا مشابہت تے دا جاہلیت زمانے سرا جاہلیت کی چے اسلام نو رغلے نو خلقو با دا مردکور نا خوراکو نا کول وہ سم خلق اگا سے دا شرک والا عادتو نا کئی. او بل فرمائی چھے روایت شوی دے چھے جریر یو زل حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تا ورغے وفد ور سرا او خپل ملگری ور سرا. نو عمر فاروق تے تپوسو کے چھے ستاسو علاقے کی خلق پا مردہ باندی ماتم او نوحہ کئی وی آغا ورطاوی چھے ناجیز منگ علاقے کی دا ویرون میرون نشتا وی عمر فاروق تے تپوسو کے چھے خواد مردہ کور کی خلق جمع کی گی روٹے مٹے خوری وی آو دا خو کئی خیرات خو خام خا کئی وی قال ذاک النوح وی امدغ خو حرام دے امدغ خو نوحہ دا کن چھ خلق جمع کی گی او خورکونا یو زیت کئی خوراک دا پارا جمع کی گی نو امدغ خو حرام دے کن. امدارنگی علامہ ابن امیر الحاج
علامہ ابن امیر الحاج المدخل جلد نمبر 3 صفحہ 275 کی لکھی، اما اصلاح اہل المیت تعامن و جمع الناس علیہ فلم ينقل فیہ شیئ وہو بدعت غیر مستحبۃ، فرمائی شد مردک اور ولا روٹے تیارول او دخل کو اگوی تورتلل او خراک کول داوی چرتا احادیث کی ندی راغلی، وہو بدعت دا بدعت تے غیر مستحب دسر مستحب نہ دا کار دسر مستحب نلے غیر مستحب مخ کی بیالی کی جل 3 صفحہ 278 کی لکھی، وَكَذَلِكَ يُحْذَرُ مِمَّا أَحْدَثَهُ بَعْضُهُمْ مِنْ فِعْلِ الثَّالِثِ لِلْمَيِّتِ وَعَمَلِهِمُ الْأَطْعِمَةَ فِيهِ حَتَّى صَارَ عِنْدَهُمْ كَأَنَّهُ أَمْرٌ مَعْمُولٌ بِهِ وَيُشِيعُونَهُ كَأَنَّهُ وَلِيمَةُ عُرْسٍ وَيُجْمِعُونَ لِأَجْلِهِ الْجَمْعَ الْكَثِيرَ مِنْ الْأَهْلِ وَالْأَصْحَابِ وَالْمَعَارِفِ، فرمائی چی پکار دے خلق جان بچ کی دا دی نوی کارنا چی دا خلق دریم اور رضی باندی کئی سوئی دا نوی کارنا نوی کار بدعات توئی، خلق پکار دے چی جان اس حتی دا دی نوی کارنا من فعل سالسی للمیتی چی دا دریم کئی پا مردہ پسی اور روٹے تیاری اور داش کار دا خیرات کول دا مردہ دا کور نوی دا سے گرزی دلے دے امرن معمولن بیہی لکچی بالکل دا دوی دا پارا فرض دے نوی پری دی، وَيُشِعُونَهُ كَأَنَّهُ وَلِيمَةُ عُرْسٍ وَيَدَاسِ اعلانونه کوي ته به چې کده وادر اٹھای دا چفلانی کرا واده شوی دی خدای مو با خخم خر اٹھای تراشه دا ګوره دا په کومه زمانہ کې دا کتابونه لیکلی شوې دي او دار دې پکړې وي، وی خلق ورته جمع کوي چې څومره ملګری دي یار دوست دي په جنگوي دي یوم نه پری دي ټول را جمع کوي هغه کا خیرات ته اندارګه ابن حجر مکی رحمت الله علیه لیکي فتاوہ کبرا جلد 2 صفحہ نمبر 7 باندھ لکھی، لکھی عما یعمل یوم ثالثن عن موتہ من تہیؤت اکلہ اکل و اطعامہ للفقراء وغیرہم و عما یعمل یوم السابع، وی چاہتے سوال کرے دے چھ سخیال مدے دا دریم ورز باندے یا دا روٹے تیارول فقیران اللہ روٹے ورکول چھ دا کم پا ومی ورز باندے کئی پا جمعی یا پا دریمی کئی، دے متعلق ستاسو سخیال دے آغا جواب ورکی جمیع ما یفعل مما ذکر فی السؤال من البدعت المذمومت، وی دا سمر خبری چی تا پا سوال کی ذکر کری دی چی دا خلی کی کئی دا طول بدعت تے و انتہائی خراب بدعت تے، بدعت آغا شہر ہے چی اللہ پاک ہر شے معاف کئی شرک و بدعت اللہ نے معاف کئی، پا دے بدینی سی چی تا زاننا خدای جوڑ کرے ہو چی لکا سنگا تا دین جوڑ کرے دے دا سی بزم دا خیرات دا زان نکاوم دا اللہ نہ معاف کئی، نو اگوی لکلی جی دا شہ حرام دے او نجائز دے بدعات دے، امام عبد الرحمن مبارک پوری رحمت اللہ علیہم دے روٹے تا بدعات ویلے دے، او گورے تحفۃ الاحوزی جلد 4 صفحہ نمبر 67 باندے دا دا احادیثو او دا محدثینو کتابونو حوالے وے، وہ زمانگا امام اعظم صاحب دا کتابونو سا حوالی وی دیتا ام وقشی، لہذا دا امام اعظم صاحب دا مسلک دا مذہب فقہا لکی اٹولونا اول ابن الحمام رحمت اللہ علیہ پا فتح القدیر کے جلد 2 صفحہ نمبر 142 کی لکی، ویکرہ اتخاذ الضیافت من الطعام من اہل المیت لانہ شرع فی السرور لا فی شرور وہی بدعت مستقبحت، وہی حرام دی دا روٹے تیارول دا مردد کورنا، زکا چی دا روٹے پا خول دا مرد کور نہ دا حرام زکہ دی چھ دا روٹے پا خول دا دا ودنو کار دے دا دا غمونو کار ندے، پا غمونو کی سوک روٹیانی نا پخی دا غزڑو نوینی ساسی خلق ور سر تعاون کئی، لہذا دا دا غمونو کار ندے و دا بدعات تے او انتہائی خراب بدعات تے، او دا زچی دا یک رہو ترجمہ پا حرام سر کوم دا زکہ کوم چھ دا فقہ ممتاز کتاب کے علامہ شامی رحمت اللہ علیہ پر عبد المحتار کی لکی امام ابو یوسف د امام ابو حنیفہ نے پختن کئی چی تکم شیتا یو کراہو کراہت اسی غا استعمال کی آگے نہ سو مرادوی، امام ابو حنیفہ ورتوئی چی آگے نہ زما حرام مرادوی، او دا قاعدہ دا چی پا فکر کی کم کراہت مطلق ذکر شی آگے نہ مکروی تحریمی یعنی حرام مرادوی، دا قانون دے رد المحتار کے علامہ شامی پا دویم جل 240 نمبر صفحہ کی لکی، ویکرہ اتخاذ الطعام فی الیوم الاول والثالث و بعد الاسبوع، حرام دی خوڑل دروٹے تیارول دروٹے پا اول ورزے او پا دریام ورزے او پا جمعے باندے دا حرام دی،
عالمگیری فتاوا دا زمنگ دا مذهب طول بے پی جنے او مستند ترین فتاوا دا اگر کی شیخ نظام رحمت اللہ علیہ لکی چھ کچرے یو مردا وصیت کرے دے چھ زم مرشم آوان دے خسکات وکئی شیعگان چھ کلمری اگوی دا وصیت کری چھ پما دا سے وجاڑی پما دا سے ڈولو بجاو وحی اگوی ڈالو نباجین پی وحی و انشاءاللہ چھ زمنگ دا قوم دا کم بی دا تونے چھ منگ تاسو شروع کری کہ دغس علماء منگ من نکی نزو امید لارم چھ سو کال آباد با منگ تاسو ڈالو نا شروع کو زکا چھ خوراکون خم شروع کری دا کار دا خوراکون نو صحابہ کرامو پیغمبر خو فرمائی لیو چھ تاسو چا کر مڑے اوشی اگوی سر تاسو مدد کئی منگ ایتی خرو خوزیم چھ کہ سو کال منگ پاتی شو آخر با ڈالو نا منگ ہم شروع کو دا شیاغانو مذہبم دغس آخی رو رو کفر تاواتا لے دے اول نداسی نو اول نہ شیعگان داسی نو امام بخاری رحمت اللہ علیہ پا بخاری کی دو شیعگان و بعض روایات نقل کری دی دینا معلومی گی شیعول طول کافر نو رو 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 رواجونو پس اتلل اس طول امت وربانی دو کفر فتوہ دا چی شیعگان مطلق کافر دی موجودہ وقتی نو منگم دا غصی روانی نو عالمگیری کی شیخ نظام فرمائی وعن شیخ الامام ابی بکر البلخی رحمہ اللہ رجل اوصى بان يتخذ طعام بعد موته للناس ثلاثه ايام قالوا الوصيه باطله فتاوی عالمگیری جلد 6 صفحہ نمبر 95 کی لکھی چکا چرے امام بلخی رحمتہ اللہ علیہ فرمائی کہ یو مردا دا وصیت کڑے او چ ما پسے درو رزق کی خیرات وہ کئی یا ما پسے پدریا میں اور خیرات وہ کہ نفل وصیت و باطل دا وصیت یہ باطل دے زکہ چھ اسلام نہ خلاف وصیت نہ قبلی گی پوئے گئی او امدغ خبرہ شامی رد المحتار جل 6 صفحہ نمبر 665 کے ہم لکھے لے دا او زمنگ دا مذہبی و بلا فتاوہ دا فتاوائی بزازیہ دا علمگیری پو حاشے باندے چاپ شوے دا جل 6 صفحہ نمبر 379 کی آغالی کی وَيُكْرَهُ اتِّخَاذُ الضِّيَافَةِ فِي أَيَّامِ الْمُصِيبَةِ لِأَنَّهَا أَيَّامُ غَمٍّ فَلَا يَلِيقُ فِيهَا مَا يَخْتَصُّ بِإِظْهَارِ السُّرُورِ وہی چھے حرام دی دروٹے خوراک د مصیبت پورزو کی زکہ چھے دا دا غم ورزی دی دا خوشحالے ورزی ندی او دا خوراکونو تقسیم اول دا دا خوشحالے علامات دا غم علامات ندے بہرحال اغین علاوہ خلاصۃ الفتاوی زمنگ دا مذہب مشہور فتاوا دا جل 6 صفحہ نمبر 300 نا جل 4 صفحہ نمبر 342 کی لکھی ولا یباح اتخاذ الضیافت عند ثلاثه ایام لان الضیافت یتخذ عند سرور وہی دا خوراک کول دا مردگان و کورنا دردرو رزو پرے دا جائز ندی زکہ چھ دا دا خوشالو کار دے دا غمونو کار ندے او امدغ الفاظ عالمگیری پاول جلد 167 نمبر صفحے باندھے ہم لکھ لی او علامہ شامی رحمت اللہ علیہ دیر شد او مد سرد دی تردید فرمائے لے او دغا احادیث ہم نکل کری دی چھ صحابہ کرام با تو درو رزو پورے روٹے خوراک دا مردد و کورنا حرام گنل شامی کے او گورے جلد نمبر 6 صفحہ نمبر 665 کے بقیدہ دا بحث علامہ شامی رحمت اللہ علیہ کرے زمنگ علاقو کے دا مردہ د دفن کے دو نبات پاول اور رضا پجومی پسلوختے او پکال وانی خلق روٹے پخئی او دیتا پختو کی گورا منگ تاسو شما وایو تاسو مرتا شما وایے جواب راکا وے تاسو مرتا شما وایے کسا ورتا وایے دا دول و رضو خوراک تا کسا صدقہ ورتا وایے صدقہ ورتا وایے عام پختانا دیتا شما وایی دا اول ورځ یا دریم ورځ یا جمعه یا پسلوخته یا پکالی دي چې مشهور ورځو کې کم پخیږي دا رواج چر روان دی د تا دیر پښتانه شوم وای او چلوخته ته چلم وای چلم تاسو اخبارونو کې موږ فلان شخص کی چلم ہو رہی ہے او انشاءاللہ اخبار کے پڑاؤ کے چدا چلم یہ کیگی نو تپوس کرے ابا بریلی دیو بندیاں دا کرن نہ کئی خو زمنگ دی علاقہ باندے د بریلیانو راج تیر شرے دے د دیو بندیت پجامہ کی من تخل کو ویلی چ من دیو بندیان یو خو بریلیان ټول کارونه د بریلیانو په منځ دکڑی کنی دا میدان صاف تے زد کتاب حوالے سره خبر کوم دانه چ مدزان نه ویلی علماء بم در کی الحمدللہ علماء همشتا حقانی علماء وہی گورے وہی غگوے کے سٹو مانا تا پوس پا سوالو کے انشاءاللہ لیکلی بدل در کم سوکی چھ جواب کولے شی او منگم دے دا پارا ناسیو چھ حق خبر روزی بہرحال مستندو کتابونو دا لیکلی دی چھ دا
جائز نہ دے، دا مکرو دے، دا حرام دے، دا بدعات تے او دا بد بدعات تے. علماء دے تدا نمونہ ورکڑی. دین علاوہ فقہ احناف او محدثین نور ہم دیتا بدعات ویلی دی، لکا بزازیہ کی لکی ویکرہ اتخاذ ضیافت ثلاثۃ ایام و اکلھا لانھا مشروعۃ للسرور ویکرہ اتخاذ الطعام فی الیوم الاول والثالث و بعد الاسبوع. و یہ حرام دی نیول در روٹے خوڑل در روٹے تر درو رضو پوری دکا چی داد خوشالو شہ دے دا غمونو ندے، او پاول رضی او پا دریمی او پا جمعی باندے خوراک کول دا مردہ کورنا جائز ندی. او ہم دغا روایت امام ابو حنیفہ ثانی ابن نجیم مصری پا بحر الرائق جلد 2 صفحہ نمبر 192 باندے ہم لکلی دی لیدل ایشی. او مشہور زمنگ دا مذہب امام ملا علی قاری الحنفی رحمت اللہ علیہ پخپل کتاب مرقات المفاتیح شرح مشکات المصابیح جلد 4 صفحہ نمبر 223 کی لکھی کنا نعدہ من النیاحت وہو ظاہر فی التحریم. وی داد مردکور نروٹے خوڑل دا بمنگ نوحا گانلا او دے حرام والے وی ظاہر او سرگن دے چھ دا حرام دے. ووس بعض خلق س اعتراضونه کوي نو پکار درې چې داغو اعتراضونه هم جوابونه وشي. یو اعتراض چې دا کم خلک د معدې مریضان دي کنه، خوراک شوقیان دي او د دې لپاره په خلکو مقرر ورځې خی دي چې په دې ورځ به خیرات کوي. وی مرده پسې خو چې اوله ورځ خیرات ونه شي هغه خو قبر کې به سلو به ورسره وکړي. وی داسې کنه، نو یو اعتراض هغوی دا کوي چې دا کمو روایتونو کې دا راغلي دي چی مکرو دے یا حرام دے، یا کوئی خو ضیافت نویلی دی چی مہمان نوازی حرام دا، خیرات نخوی ندی ویلی چی حرام دے، ضیافت ویلے دے او ضیافت وی چی مہمان نوازی تا وی. ٹھیک شوا داغی جواب تا غوکشے. اٹولو ناول خبر دارا چی من کم دا فقہ عبارتون پیش کو پا دیکھے ٹولو نا اول عبارت چی دا مغنی نا من پیش کرے وی آگے کی ضیافت ندے لیکلے دا سی لکلی دی چی سنعو اہل المیت تعامن مطلق روٹے حرام گن لی دا اینی دی ویلی چی ضیافت حرام دے. دویم عبارت منگ دا المدخل نا پیش کا آگے کی لکلی دی اصلاح اہل المیت تعامن. او شپگم او وم عبارت منگ دا عالمگیری پیش کرے وی او شامی ہم دا آگے کم لکلی دی بے ان یتخذ تعامن صرف خورا کی ذکر کرے رہے، ضیافت و مہمان نوازے نے ندی ویلی. لہذا دین معلوم اشوا چھ صرف ضیافت نہ مطلق روٹے دا مردہ دا کور نہ خوڑل پا دا غورزو کی حرام او نجائز دی. بہرحال بعض خلقو کتابوں نے لکلی دی دا دے روٹے دا جواز دا پارا لکا توضیح المسائل فضول گل دا کور میں جنسے یو ملا دے یو 60 صفحے وڑغنے رسالہ پختو کی دی کلے دا ناغ عاجز دیر کوشش کرے رہے چیزے جائز اکم او عبارتون ہے دو علماء انہا نکل کری دی او نیمی لکلی دی او چی کم زی کے دو تاوان دے آغای پکی کٹ کرے رہے دا نمونا خیانت بعض خلق کئی اللہ دے منگ تاثر دے دا سی خیانت نو ساتی. لہذا دا دیر و ٹے خوراک ابن ماجا پا 1 جلد 117 امام احمد پا دویم جلد 204 کی دی متعلق روایت نقل کرے رہے چی دا شے نجائز او حرام دے. اس دا جمع او دا دریما او دا سلویختی، جمع او دریما او سلویختی دیتا اردو کی تیجا او 40واں او 46 او بھرسی وئی پوئے گئے کنا اخبارونو کی بمولی دلی چھ دا دے متعلق دا علماء دیوبند سا خیال لے لکہ چھ منگ تا سخوزان لے دیوبندیان ہوئیو گا نا خبر خویا دے نا چھ منگ دیوبندیان ہوئیو گا نا. اول منگ ہوئی چھ منگ دا امام اعظم صاحب پا مذہب یو، دویم بیا منگ دا امام اعظم صاحب پا مذہب کی دیوبندیان زانتا ہوئی. وہ سا علماء دیوبند سلی کلی دی پکار دے چھ کاغذون رواخ لے دا حوالے زان سر اولی کئی بیا دا کتابون علماء لورش ہوئی گو رہے انشاءاللہ چھ سا غلطی پا کی روزی سبا دا ملک پر ایک دا ملک. نو علماء دیوبند دے متعلق سوی لی دی احادیث منگو لی دل چھ اگوی ورطا حرام وی لی دی، محدثین ورطا حرام وی لی دی، ووس فقہا ہم ورطا حرام وی لی دی دے امام اعظم سے پا مذہب چھ کم فقہا دی دے فقہ کتابوں نے دی. ووس علماء دیوبند دے متعلق سوی اٹولو ناول شیخ المشایخ
استاد العلماء حضرت مولانا خلیل احمد سہارنپوری سمت دیوبندی رحمت اللہ علیہ یو کتاب لکھ لے دا ابو داؤد شرح دا بذل المجہود جلد نمبر 5 صفحہ نمبر 189 کی آغالی کی و استناء اہل المیت لاجل اجتماع الناس علیہ بدعت مکروہۃ وہو ظاہر فی التحریم اغلی کی چی جوڑول دا روٹے دا مردکور دا خلق دا جمع کولو دا پارا دا بدعت مکروہ دے او چی دا ظاہر خبر دا چی دا حرام دے وہو ظاہر فی التحریم او دا حرام دے فخر دیوبند رأس المحدثین علامہ انور شاہ کشمیری سمت دیوبندی رحمت اللہ علیہ نوم بموری دلی اغا پا عرف الشزی جل نمبر 1 صفحہ نمبر 262 کی لکی وفی عامت کتبنا ان فی زماننا اکل الطعام من اہل المیت فبدعتن وی زمنگا عام کتابونو دالی کلی دی چی دا مردک ورنا چی کم روٹے تیاری گی زمنگ پا دے زمانہ کے او خلقی خوری دا مردک ورنا فبدعتن داوی دان ندین جڑا والدی بدعت ستوئی زان ندین جڑاول. المحدث الناقد علامہ ظفر احمد عثمانی رحمت اللہ علیہ 98 سمت دیوبندی دا شرف علی سے 98 رحمت اللہ علیہ خورے رہے او ڈیر لوی عالم دے دا دیوبند مشہور سڑے رہے آغا اخپل کتاب کلی کلی دی اعلاء السنن کے اعلاء السنن تقریباً 22 جلد جلد رہے 22 جلد کتاب ہی لکھے رہے آغا کے آغا پا اتم جل 329 او پا اتم جل 330 کی لکی سلی کی باب و استحباب سنع الطعام لأہل المیت و کراہتہ منہم للناس وہی چھ دے مسئلے بانے دا باب دے چھ دا مردکور نہ روٹے پا خول آیا دا مستحب دی کنا دا مکروہ دی پدے باب تڑلے دے چی دا مستحب دی او کدا مکروہ دی بیا مخ کی لکی چی صحابہ کرام و پیغمبر علیہ الصلوۃ والسلام دا خوراک حرام گنلو نوز بسو کی چی آگا دیتا حلال و جائز ہو آئی سوچ ہمو پیو کا کنو بہشتی زیور تاثر بکرونو کی انشاءاللہ وی بہشتی زیور شپگم حصہ درے پنزوس نمبر صفحہ بہشتی زیور حصہ نمبر 6 صفحہ نمبر 53 اغا کے اشرف علی تانوی رحمت اللہ علیہ لکی چھ جنازہ کے ساتھ کچھ اناج یا پیسے وغیرہ بھیجتی ہیں ذکر لکی لیجی دا کارون خزی کئی نارے نا دا سیوہ سپوری نکئی چھ کم نارے نا ہی کئی اغم پا زنانا اشمار دی وہی چھ جنازہ کے ساتھ کچھ اناج یا پیسے وغیرہ بھیجتی ہیں کہ قبر پر خیرات کرے اس میں زیادہ نیت ناموری کی ہوتی ہے جس میں کچھ بھی ثواب نہیں ملتا. وہی زن خلق مردہ سرا سغلا اور روپے اولی گی خاتون چتا سو کم لے گل ہوگا نم مولے گل وہی دے کے زیادہ طور پر خیال دخل کو دنوں ہوئی چی خلق داو نہ ہوئی چی مڑخ پل پلار پس ہوئی اسم ہونے کو نامور او دریا خیالی وی چی خلق را پورے ون خاندی وی جس میں کچھ بھی ثواب نہیں ملتا ہیت شے پہ نہ ملاوی گی. اشرف علی تانی رحمت اللہ علیہ خو پنج پہ رہے نہ ہوگا نا ظفر احمد عثمانی خو پنج پہ رہے نہ ہو خلیل احمد سہارنپوری خو پنج پہ رہے نہ ہو علامہ شامی رحمت اللہ علیہ خو پنج پہ رہے نہ ہوگا نا او دا دمر لوی و کتابونا حوالے چی ما پیش کے پیغمبر علیہ الصلوۃ والسلام خون پنج پی رہے نو چی آغا ویلیو چی دا حرام دے منگ خو کننو ویو چی دا حرام دے نو خلقوی چی دا پنج پی رہے چلو منگ خو پنج پی ریان صحیح منگ خو پنج پی ریان صحیح دا پیغمبر علیہ الصلوۃ والسلام جو ورتا حرام وی اغتا بسوا ہے پا خم یو نم کے ایک دائی کنن پوئے گئی کنن پوئے گئی. لہذا دا دے خوراک ممانعات را غلے رہے پا احادیثو کے دا محدثینوں پا شروحاتوں کے دا فقہاؤں پا کلام کے دا علماء دیوبند پا کلام کے مفتی اعظم ہندوستان دا دیوبند لوئے مفتی اعظم مفتی کفایت اللہ رحمت اللہ علیہ کفایت المفتی جلد 4 صفحہ نمبر 108 باندھی لکھی اہل میت کے ہاں 3 دن تک کچھ نہیں کھانا چاہیے اہل میت کے ہاں 3 دن تک کچھ نہیں کھانا چاہیے. وہی مردہ کور کے تردرو رض پوری ہیچ سی خوڑل جائز نہ دی پارون مجھے کم خیرات خوڑلے دے لگری وانونو کی سر ٹیٹ کئی چھتا سو حلال کار کرے دے وکا حرام مکڑے دے تویلی ممو چھ مکوئی
در طویلی مهمو چی خوراکی هم حرام ده نو تاسو پرون چی خوڑ لیده نو زان سر سوچ پیو کئی. شیخ عبدالحق محدث دهلوی رحمت اللہ علیہ شرح سفر السعادات 273 کی لکی فرسے کی کتابی لکھ لے دیوبندی عالم نے اغلی کی این اجتماع مخصوص روز سوم و ارتکاب تکلفات دیگر و صرف اموال بے وصیت از حق یتاما بدعت است و حرام. وہی چدا مخصوص روز کے دا دریا میں وغیرہ کی چکم روٹے پخیگی و دخل کم تکلفات کئی چی سیزون غڑولی وی پوزی غڑولی وی اور دسترخانون غڑولی خلق تے بالختون اچولی کٹون اچولی لوی تکلفاتی داد یتیمان و مال دے دا حرام دے. قانون دارے چے مردہ مرشی ملا براو غاڑی چے سمر جائداد و سمر دولت تے پاتے دے آب منقولہ او غیر منقولہ. منقولہ وے لے کی گی دا دولت پیسوں میں سوتا سونے وغیرہ چاندی غیر منقولہ زمکو جائدادوں کٹے تا وئی دا با علم راولے اغبا ٹول جمع کی قلم سرا قیمت بے اول گئی دا علاقے دا عرف مطابق چی سمر کی گی بے چی سمر بچی و خزا و رشتہ دار تے پاتی دی پا ہوئی بے تقسیم کی تقسیم نہ بعد چی چالکم ایسا ورسی سو کی خپل ایسے نہ خیرات کی بیا دیو کی مشترک کمال چی ترسو پر یتیمانوں کی تقسیم شوئے نہ دے لگا زمانگستا سو علاقوں کی اڑو تقسیم شتا نہ شتا چرتے یو مرگ نہ بعد تاسو کڑے دے اچھا ہم نہ دے کڑے اڑو سو پی جنی نہ نو کچا دا سے وہ کڑل چی ترسو پوری یتیمان و کنڈ و رنڈ و ارچا تخپلا عیسیٰ متعایا نشوی ندا نو دا دا سے مثال لری لکا چی دا چا کور نغلاو کی و بیا خیرات پیو کی دیکی دا گو مشمانو حق دے دا گو زنانو حق دے و خیندو پکی حق دے دا لونو پکی حق دے اللہ تا سو بخا منگ سرا. مفتی اعظم پاکستان مفتی محمد شفیع صاحب یو طویل فقہی عبارت نقل کئی فتاوی دارالعلوم دیوبند جلد نمبر 1 صفحہ نمبر 108 باندیا گلی کی لکھی. فتاوی دارالعلوم دیوبند جلد 1 صفحہ نمبر 108 کی لکھی. الغرض زید کا قول اس بارے میں صحیح ہے کہ سوم دہم چھلم سب ممنوع اور بدعت ہے. وہی جدا کم سڑی دا خبر اکڑے دا جدا دریاما دا جمع دا سلوختیان حرام دی امدخ صحیح ویلی سوال تے چاہ کرے رہے. اور کھانا میت کا موافق تفصیل فقہا مکروہ ہے. وہی دا مردہ کورنا خوراک دا فقہا دا کلام مطابق حرام دا مکروہ دا. بکر کا قول بلا دلیل ہے چی سوک دا وی چی مردہ دا خو خیرات و صدقہ دا وی دا بے دلیل خبر ہے اسی دا زان نکی دا خیٹ پروگرام گر مولو دا پارا دا لغن خوراک دا پارا دے دا سی کی. اندارنگی مخ کی بلزے کی لکھی امداد المفتین جلد 2 صفحہ نمبر 169 یعنی یو کم او یایم صفحہ کی لکھی. اغا لکھی چھ یہ رسم بدعت ہے اس کے کرنے والے اور اس کھانے کے کھانے والے گناہگار ہیں. دا رسم بدعت تے او دا کم چٹونی چی ورزی الغٹو من الغٹے والا اوکانا پیشو سر والا چی ورزی او دا غٹے غٹے خلی پکی کئی دا دے خوڑلو والا گناہگار ہیں. دا ٹول گناہگار دی اور جب انہی کو ثواب نہیں ملا چکل دگو خیٹورو تا ثواب نشہ ملاو بلکہ الٹا گناہ ہوا تو میت کو کیا ثواب پہنچا چکل خوارا کنو والا تا چچاو خوارا دوی گناہگار شو ثواب آتا نشہ ملاو نو مردالا بدسی سی ثواب دے ہو بسی گناہ بور پسی سی نو. اللہ دے مردگان بچ کی خوچی دا کم جواندی اور پسی کئی دوی دی خدای پدی گناہ باندی ونی ہوئے کی مردی دی خدای تینا خلاص کی زکا چاہ خوبی گناہ دیا جزان مردی چی طور پسی گناہ لیگی نید آغا سب سو اسے دے دا سے دا کا نا دا سے دا کا نا دا تیز وایا چی دا خلق سبا کے سٹ کی دا سی ونوائی چی دا خلق خدا مسئلہ نا دا مانا لے پا زور وایا چی دا اللہ فرشتے ام پدی گواہی ور کی بیا چکم حاضری دی چی واقعی دی خلق دا مسئلہ اور دلے واو دا مانلے دا و دغن دا مانلے. مفتی محمد شفیع صاحب زویر موجودہ وقت کے مفتی اعظم پاکستان ہم دے جسٹس مفتی محمد تقی عثمانی کدیش اخبارونو کی منوم اور دلے اگئیو کتاب لکلے دے فیلحال درے جلد دے لا مکمل شوئے ندے درس ترمیزی آغا کے دریام جلد 286 نمبر صفحے باندھی لکھی. اس کے بدعت ہونے کے ایک دلیل یہ بھی ہے کہ ہمارے زمانہ میں عوام نے میت کے گھر والوں کی جانب سے اس دعوت کو واجبات دینیہ میں سے سمجھ لیا ہے. وہی ددے خوراک دا بدعت کے دلو یو دلیل دارے چھ زمنگ دا علاقے زمانے خلق دا مردک اور ندا خوراک واجب گنی چھوئی نکی
بنے بتے ہو باسی جو گر حرابتے ہو نکو اور التزام مالا الزم بدت ہے کم شے چی شریعت لازم کرے نرے و خلقی لازم گرنی اگی تبیدات وائی. لہذا دا سو زمنگ دا مذہب او زمنگ دا دیوبند دلائل چی پا اول ورزے پا دریامے او پا جومے او پا لسمے یا پا شپگمیشتیزی یا کلیزے چی دا کم مخصوصی ورزے کی خیراتون شما مروچی دی دا دی خوراک حرام دے او دا کار بدعات او نجائز دے زمنگ دا مذہب نا خارج کار دے. اس پا دی باندی دوی دلائل پیش کئی دا غی جوابات ہم دیر ضروری دی. ما در تاوی یو دلیل خود دوی دا پیش کولو چی ما دین اوران دے ذکر کر چی دوی وی چی دا خود مہمان نوازے منا را گلے دا منگ در تا آغا جواب در کر چی صرف مطلق خوراک سی غی ہم را گلی دی چی حرام دے صرف ضیافت ندے ویلے شے. اوز دو دوی نور اعتراض نو دا غی جواب نو یو اس اعتراض دو دوی دا دے چی مشکات شریف کے جل دو صفحہ نمبر 544 باندے یو روایت تے دوی دلیل دے دوی دلیل زد دوی دلائل و توائم چھے مکڑی کے جالے مکڑی کے دا غن جال چھوی دا زلا جال آخو دیر معمولی بھی کہنے چھے دا سی گوتا دیوالا ورڑا ختم ہی نو دوی دلائلم دا غسی چھے عوام و تیپیش کی عوام ہوئی شو گوڑا کتاب کیلی کلی بھی خوچی کلا دا مولیان و مخیط آغا دلیل ورشی نو آغا دلیل کی سا قوتا نوی دوی وی چھے مشکات شریف دویم جلد 544 نمبر صفحے باندے دا روایت راغلے دے چھے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یو مڑی دفن کولو تلاڑو کلے چھے مڑے دفن کنو چھے کلا قبرستان نا واپس راتلو استقبلہو دا یمرأتن دا یمرأتی ہی وی چھے کلا لار کے راتلو نا دا اغ مڑی خزے لار کے ورتاو لاروا چھے جی ما خیرات کڑے دے ما سرے قبول کے ناولے ورزے خیرات ثابت سے تے نا کن ثابت چھے کنا چھے یارا او گورا دا لار کی خزا راغلا او دا غب مڑی خزا وا نو دا مڑی کور چھے کنا ورطاوی چھے یا رسول اللہ زما خیرات تے او دکتے مڑے خخش وی رازا جی استقبلہو دا یمرأتی ہی وی دا دا غب مرد خزا وا دا ہی زمیر پکر آگلے رے پیغمبر علیہ السلام و سلام تے دا خوراک دعوت ورکا مشکات کیم دا دی آوالا ورکی دوی تا خواجزانو تا نورا ندا معلومه صرف مشکات کی معلومه دا خو مشکات نا علاوہ دا حلبی امام حلبی رحمت اللہ علیہ پا کبیری کی 609 نمبر صفحے کے ہم لکلے دا اور صغیری کی 300 نمبر صفحے کے ہم درو کتابونو کی دو دوی دا خبر راغلے دا چی او خزا دا مڑی خزا راغلا پیغمبر علیہ السلام لے دعوت ورکا اور ملا علی قریب ہم پا پنزم جلد کی اٹول ناول دا دے جواب یاد ساتے مشکات چی دا روایت نقل کرے دے نو مشکات خپل زان ندی کی کتاب مشکات دا نور کتابون نلکلے شہر مشکات ہر روایت چیولی کی بیالی کی چی دا میں بخاری نرا غسترے دا میں مسلم نرا غسترے دا میں ابو داود نرا غسترے وغیرہ وغیرہ نو مشکات چی کم زے کے دا روایت نقل کرے دے نو اور پسی لکلی دی چی رواہو ابو داود دا روایت ماچانا را غسترے دے نو منگ چی ابو داود لورغلو تا پوس نو تے اوکڑا چی دا خبر را اختیار داستے دا ابو داود کی گورا نو ابو داود لشی کلام گورا گلو ابو داود جلد 2 صفحہ نمبر 117 ہو گورا ابو داود جلد 2 صفحہ نمبر 117 باندی اگلی کلی دی چنا دا یمرأتن ایو عام زنانا و دا مردہ خزا نو دے چی قبرستان نراتلو لار کی دا بل چاکورو آغی والا دعوت ورک دا ملمخ دا مردہ خزا نو یو جواب زکر چی اس تا تا سڑے ہوئی چی دا فلانے کار دا سی شوئے دے او مالا رشید سے بیلی دی نو چی دا در تا ہوئی چی ما تا رشید سے بیلی دی او تا رشید سے تا ورغ لی رشید سے بیلی چی نا ما خدا سی ندی بیلی خو خبر خدا رخ فکن نو مسکات ہوئی چی ما تا ابو داود بیلی دی ابو داود ہوئی چی نا آغا دا سی ما ندی بیلی چی دا مردہ خزاو سنگمی بیلی دی چی عام دا یمرأتن عام یو خزاو لہذا دا صرف ابو داود ندی ویلی چی صرف آغا خزاوا سمر کتابونو لکلی دی چی آغا دا عام بل سڑی خزاوا دا مرد خزانوا غوش ابو داود جلد 2 صفحہ نمبر 117 الفتح الربانی جلد 15 صفحہ نمبر 146 مشکل الاثار جلد 2 صفحہ 132 معتصر صفحہ نمبر 161 شرح معانی الاثار جلد 2 صفحہ نمبر 320 دارو قطنی جلد 2 صفحہ نمبر 545 مسند احمد جلد 5 صفحہ نمبر 293 سنن الکبرا جلد 6 صفحہ نمبر 97 عقود الجواہر المزیہ صفحہ نمبر عقود الجواہر المنیفہ جلد 2 صفحہ نمبر 62
خصائص الکبرى جلد 2 صفحہ نمبر 103، مستدرک حاکم جلد 4 صفحہ نمبر 234، محلہ ابن حزم جلد 7 صفحہ نمبر 415، عون المعبود جلد 3 صفحہ نمبر 249، بذل المجہود دیوبندیانو کتاب جلد 4 صفحہ نمبر 239. دے سور لسو کتابونو دین علاوہ نورم ڈیرو لکھ لی، خدا سور لس مادر تشمار کرو، دا سور لسو کتابونو لکھ لی دی چی آغا خزا دا مردہ نوا بلکہ عام آئے وا خزا وا پیغمبر علیہ الصلوۃ والسلام لے دعوت ورک او بیا دام پکی راغلی دی. اگر روایت کی گورا محدثین و شراح چو گورے چی کلا پیغمبر علیہ الصلوۃ والسلام دعوت تور اغین ووی نخوڑا آغا دعوت اداوت کدوی زور وری کسی ناز دا خالص دا مردہ خزا وا نورتا ہوا ہے چی بیا خود تا وہ گورا اگر روایت کی دام راغلی دی چی پیغمبر علیہ السلام و نخوڑا دا میوی خزی دعوت وو دا پیغمبر علیہ السلام نا دا مردہ خزا نوا خود بیام پیغمبر علیہ السلام چی ننوا تا اگر دعوت خوڑلے ندے وجہ کی اختلاف تے چی ولی ندے خوڑلے خو خوڑلے ندے. لہذا دا غطول کتابونی کی راغلی دی چی استقبلہو داعی امرأتن دا بلچا خزا راغلا اگر دا سے حکم او کسو. بعض خلق دا اعتراضم اور باندی کئی چھ ملا علی قری پا مرکات کے دا خبر ابیا والے لے کلے دا منگ دا وی چھ ملا علی قری رحمت اللہ علیہ تاول پتا نوا چھ مرکات کلے لے کنو ورطا پتا نوا دا دے مسالے روستو ابیا چھ کلا شرح نقایہ لے کلے دا شرح نقایہ اخیری کتاب دی کلے دے اول سڑے نی خبر روستو خبر شی تاسو پرون نوے خبر نن خبر شوے پوئے گئے انداسی بھی کنن ملا علی قری رحمت اللہ علیہ چی مرکات لے کر نو خبر دغا مسئلہ لے کلے وا چی کلے بیا نقایہ لے کلے دا نو جلد 1 صفحہ نمبر 140 باندے بیا لے کلی دی چی دو مردہ کور کے خوراک کول حرام او بدعات تھی اخری کتاب کے غار اخلاصہ کرے دا. بل اعتراض دوی دا کئی چی ملا علی قری رحمت اللہ علیہ خو پاخر زندگی کی او بل کتاب ہم لے کلے دے کتاب اوز جوندی ورتوئی سورتوئی کتاب اس جندی وی اگے کیم لکھلی دی چھ پیغمبر علیہ الصلوۃ والسلام زوے ابراہیم چھ کلا وفات چھ نو د وفات نہ فورن رستا گزر غفاری رضی اللہ تعالی عنہ کجور راوڑے پیغمبر علیہ السلام مخی تے کیخے پیغمبر علیہ السلام فاتحہ اور باندے او ویلا دم اکڑے او بیا وی چھ داخل کو کی تقسیم کا دین خدا ثابت اس وچ اول اور خیرات چھتا ابو ذر کھجوری راوڑے پیغمبر دم کڑے فاتحہ پو ویلا خلق کی تقسیم کڑے اس جندی کی ملا علی قری رحمت اللہ علیہ دا مسئلہ لکلے دا نو دو خبر ثابت شوی ویو تی دا ثابت شوا چھے اول ورد خیرات شتا بل تی دا ثابت شوا چھے مخ کی دا خوراک شے پروتوی او تپ قرآن وی چفکے پیو کی دام ثابت شو دو خبری وی تی ثابت شوی جواب واو رئی. مولانا عبدالحی لکنوی رحمت اللہ علیہ لو ناقد او حنفی عالم دے اغلی کی علی کی نہ کتاب اس جندی از تصانیف ملا علی قاری است وہ د ملا علی پا قاری پا کتابوں کی اس جندی اڈو کتاب نشتا دا چا دا زان نلی کلی او نہ روایت مذکور صحیح و معتبر است بلکہ موضوع و باطل وہی چ دا کم روایت پیش کڑے دے چ پیغمبر زوے وفات سے ابراہیم بیا دا سے خیرات کو ادا روایت باطل روایت تے دروغ چا پیغمبر علیہ السلام پوری تڑ لی برآن اعتماد نہ شاید در کتب حدیث نشانے از ہم چو روایت یافتہ نمی شود وی دا احادیث پا کتابونو کی دا سے روایت دا سر نمی نشتہ دا چا دا زان نا پیغمبر علیہ السلام پسی تڑلے دے اللہ دے اگوی تخپل سزاور کیسی چا پا دروغ تڑلی دی گورا کتابونو کی دیر شیعگانو کار کڑے دے دروغی زمانگ پا کتابونو کی دیر زیر کی منڈلی دی اب ادا سے چانکے کتابوں اور پس گوری چھ چا پہ رد کرے رہے کم سے کے رد پہ کرے رہے جدا تکے صحیح نہ رہے دانا جو تی منیا کے ہو گورے جدا شہدہ سے دینا بیا نیغا منیا دی نیولی چھ منیا دا سے لکلی دینا نا شامیم ہو گورا علمگیریم ہو گورا فتح القدیر ہو گورا بحر رائق ہو گورا فتاوہ بزازیہ ہو گورا نور فتاوے ہو گورا بیا بدر تا پتہ ہو لئی. او مولانا سرفراز خان صفدر مد ذلہ عالی دے و بندے عالم دے اغلی کی چی عوام الناس میں جمعرات کے دن صدقہ و خیرات کرنے کی بھی ایک رسم جاری ہے لیکن اس کی بھی شریعت میں کوئی اصل نہیں وہی دو جمعے پش پہ خلق خیراتو نہ کئی پنورو نہ کئی صرف جمعیش پہ ورتنے والے دا وہی شریعت کی دے خبر ہم سے حقیقت نشترا ہے سنت 274 کے دا مسئلہ ذکر دا او انشاءاللہ دے باندے بچر تب یا خبر کہو چی جمعرات ولی خل خاص کئی او دے خاص کول صرف دے جمعیش پہ خاص کول دے خیرات دے پارا دا ثواب دے او کے گناہ دا
بعض خلق کو پدے موضوع کتاب لے کے لے رہے چیارا دا شے جائز دے ناگوئی قطع و برید کرے رہے. نیم عبارت لے کے لے رہے دا تحتاوی 338 نمبر صفحے نا بعض خلق کو عبارت لکلی دی چھو گورا دیزے کہ خوراک کول جائز دی خوچ کم زے کے کتاب کے دوی خلاف خبر ادا گئے تھے پرے خیرا نیما خبر ہے کڑے دا نیما ٹولا خبر ادا سے تحتاوی کے وفی البزازیت یکرہ اتخاذ الطعام فی الیوم الاول والثالث ونقل الطعام الی المقبرۃ واتخاذ الدعوۃ بقراءۃ القرآن وجمع الصلحاء والقراء للختم عن جریر ابن عبداللہ کنا نعد الاجتماع الی اہل المیت وصنعتہم وصنعہم الطعام من النیاح. فرمائی چی حرام دی جوڑول د خوراک د مردہ کور نا پاول اورز او پدریما او د خوراکونو او د غلوڑل مقبرے تا دا ہم حرام دی او امدارنگی د قاریانو طالبانو راوستل نکانو خلقو کور تا راوستل او اغوی باندے ختم کول دا ہم حرام دی. او عبداللہ رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دی چی منگ با دا مردہ کور کے جمع اجتماع کول حرام گنل. انشاءاللہ دا ختم چی تاسو کم کوئے گا نا دے باندے بمزا حوالے در قوم انشاءاللہ چی دا تے رتلون کی جمعی تک جوین دی یا دینا بلے تا چی دا ختم شریعت کی چا حقیقت لری سنگ جائز دے و سنگ نجائز دے ہم درنگے حوالے با انشاءاللہ زتا ستا در قوم سوک کی چی جواب کولے شی منگل ناستم دے دا پا رہی. اغین علاوہ چی تحتاوی یا دا فقہ نورو کتابونو بازے دے کی دا خبر ذکر کردی دا چی جائز دی خوراک کول دا مردہ کورنا خود بیائی ور سرا آغا قول چی کمی ذکر کردے دائی ور سرا ضعیف ذکر کردے یعنی ضعف تا اشارہ کردے چاہ اصول افتاویلی اگوی تا پتہ لگی چی دا فقہاو دا زی ضعیف شمار کردے دائی قوی شمار کردے پا دیار سرے نپوئی گی چی خٹا کولے مولا نہیں چی کتاب دا مسئلہ ذکر کردے دائم ذکر کردے خو کم دا کتاب بلا راجحہ کردے دا کم لے ترجیح ور کردے دے و کم ضعیف اگانا لے دا پا دیار سڑے نپوئی گی. اصول افتا کے دا مسئلہ لکلے دا چی کلا فقہا صفحہ نمبر 40 باندی اصول الافتا صفحہ 40 چی کلا فقیہ چو مسئلہ ذکر کی پاگے کے وہ مسئلہ بغیر دلیل ذکر کی نو آگے تا دو ضعف اشارہ ور کی چی دا ضعیف دا لہذا دا دے باندی عمل ندے جائز. یو اعتراض دوی دا کئی چی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا روایت تے پا بخاری شریف کے دوی اعتراض ندی وہی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائی عن عائشہ زوج النبی صلی اللہ علیہ وسلم انہا کانت اذا مات المیت من اہلہا فاجتمع لذلک النساء. وہی چی عائشہ فرمائی چی کلا بچا کرا مڑے وشو او بیا با خز ور جمع شوی نو بیا با عائشہ رضی اللہ تعالیٰ عنہا تلبینا ور تویو قسم حلوا حریرا غنی دا دا به تیار اکڑا او بیا با زنانہ او تبیا ور کولا دینہ خو ثابت شو چی گورا پاولی ورزی خیرات شتا ثابت شو تے بخاری شریف جلد 2 صفحہ نمبر 815 او دا باقاعدہ دا د خیٹے والا مریضانو کتاب توضیح المسائل صفحہ نمبر 22 باندے نقل کڑے ہم دے چو گورا عائشہ رضی اللہ تعالی عنہا بدا ولی ورزی خیرات کولو تاسو نہ منے منگ توئی چی تاسو نہ مانے منگ وہی سے ٹھیک تھے منگ ٹول بنو نیم نہ من منگ نیم نیم روایت روغ منو من دا تا نیم راگست ہے روغ سنگ دے بخاری شریف جلد 2 صفحہ نمبر 815 باندے روغ روایت دا سے دے فرمائی چی کلب چا کرا مڑے وش زنانا برا جمع شوی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بہم دا تسلے دا پارا نزدے دا رشتہ دار و کور بے ورغلے بوا تسلے بے ورکوالا مجھے کلب زنانا را جمع شوی ثم تفرقنا بیا بٹولی زنانا لاڑی بیا بٹولی زنانا دا تفرقنا تکی بی پٹ کرے توضیح المسائل صفحہ 22 باندے ہو گو رہے التا نہیں لی کلے ثم تفرقنا بیا بدا ٹولی دا کلی قوم زنانا واپس تے لاڑی الا اہلہا و خاصتہا صرف باغا کور کی اخپل کور خزے پاتے شوی او چھے کمی دیری نس دیر رشتہ دارے باوے چکا خیال مکڑی زنا خاص خپلوان رشتہ داری اگر درو سلور و رزو پوری نزی آغا خزے بچے پاتشوی امرت بے برمتم من تلبینتن نو بیا با عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے دغی تلبینے اگا حلوا گنتے امر بے ورکو چالا تلبینہ جوڑا کے تا تلبینہ سشو خوراک وہ کنا دوائیو آدھے با انشاءاللہ تشریح کوم چی دا دوائیو آدھا دا خیٹ پروگرام نو جی توی چی خیرات تینا ثابت شو دا خدا سے دل کہ خدا ڈیرے جڑی دلی سر یہ خوگی گی تو والا امنی ڈال گلے اور کیوئی چھو گو رخ خیرات ہوگا امنی ڈال گلے خو خیرات نرے سریا آخوی دا علاج دا پارا ورکا
دوی وی جو گورا خیرات وک لہذا چ کلا با خاص خذ پاتشوی عائشہ رضی اللہ تعالی عنہا با امر ورک چھ تلبینہ جوڑا کئی فانی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول جب عائشہ فرمائل چھ ما پیغمبر علیہ السلام نے اوری دلی دی چھ التلبینہ تو مجمۃ لفؤاد المریض تذهب ببعض الحزن چھ دا تلبینہ و داسی دوائی دا داسی دوائی دا چھ دا د مریض زڑت سکون رسائی او غم جن والے لڑکئی لکا لگزٹانیل گلے نہیں لگزٹانیل یا لگزیلیم خو پیجا نہیں گنا چکل او سڑی باندی پریشر وی خفگان وی نو لگزٹانیل یا لگزیلیم گلے چی اوخری او پریشانی ختم شنی اس لگزیلیم گلے خو خیرات نہ رہ گنا سڑیا تالا چو سار شے خیرات خیرات خکاری نو منگسو کو خو خیرات نہ رہ نو تلبینہ با پیغمبر علیہ السلام چی ورکڑا نو آغی سر بداغوی غم لرے شو نو دوائی شو کا خیرات شو خای دا خو یو دلیل بل دلیل چې دا ګورې خیرات نه و دا دوایی وا دا غی خبری بل دلیل داره چې امام بخاری رحمت الله علیه دا روایت په کتاب الطب کې ذکر کړی دی. څه شي کې ذکر کړی دی؟ طب د علاج کتابی کې څه شي وی علاج کې ذکر کړی دی. بخاری شریف جلد 2 صفحه نمبر 849 باندې وګوره بخاری کې دا روایت په کتاب الطب کې ذکر کړی دی. فرمایي عن عائشه انها کانت تأمر بالتلبین للمریض وللمحزون علی الحالق وی عائشه به تلبینه جوړوله د مریض د پاره او د غمجن د پاره علی الحالق چې په مړي به غمجنه وا ناغیل به تلبینه جوړه کا چې او به خړه غم به لری شه نو خیرات شه کم علاج شه وی وگی تا شه وای چې دوا دوا سو کیږي وی هغه وی چې سالور روټه هغه وگی هغه ته هر شه روټه ښکاری جوړته چې دو دو کتنے ہوتے ہیں وی چې چار روٹی نو لہذا دوی تار شے خیرات خکاری دا معدے مریضان دی اللہ دی دوی لے شفا کامل ور کی منگ سرا. امام بخاری دا تلبینے پا عنوان سرا دا روایت دا مریض دا پارا ذکر کرے رے او امدغ خبر گوری زمنگ نور علماء ذکر کرے دا فتح الباری کے علامہ ابن حجر عسقلانی جلد 1 نا جلد 10 صفحہ نمبر 119 عمدت القاری کے علامہ عینی رحمت اللہ علیہ پہ جلد 21 صفحہ نمبر 54 باندے ہم ذکر کرے دا چی دا علاج ہو سیشے ہو علاج ہو. لہذا شراح دا حدیثو دا ویلی دی چی دا علاج دا پارا نقل کا حکم کولو. ووس پہ آخر کے دا علماء دیوبند تحریرات خطاسو پڑھاو کرل وام اور دل ووس دا شاہ ولی اللہ محدث دیلوی دا فارسی عبارت لکھلے رے دا دے متعلق زد آغی اردو ترجمہ ستاسو پمخ کے کون تفہیمات کی امام شاہ ولی اللہ علی کی تفہیمات جلد 2 صفحہ نمبر 247 اور وصیت نامہ کے صفحہ نمبر 13 باندی لکھلی دی لکھی چھے ہمارے لوگوں کے برے عادات میں سے ایک غمی کے موقعوں پر اسراف اور رسوم اور سوم چھلم اور ششماہی اور فاتحہ اور سالگرہ ہیں. یہ ساری رسومات خیر القرون میں نہیں تھیں. فرمائی چھ زمنگ دا علاقے غلط عادتنوں کے یو عادت دادے چھ دا غم پا موقع باندے اسراف کئی او دریامہ کئی سلویختی کئی شپگمی میاشتے او فاتحہ کئی او سالگیرہ کئی پوئے گئی فاتحے نا تازیت مراد رہے دا بل شہرے دا رواج وئی دا صحابہوں پا زمانے کے نو. ترجمان دیوبند فقیح العصر مولانا مفتی رشید احمد لدیان.